سے اعلیٰ، سب سے بالا، سب سے اعلیٰ، سب سے بالا، گنبد کملی والے کا، سب سے اعلیٰ، سب سے بالا، گنبد کملی والے کا۔ اور قبر میں جب، توجہ کرو سر، مصرعے دے اتے تمام دوست، قبر میں جب پوچھیں گے فرشتے، قبر میں جب پوچھیں گے فرشتے، اپنا تعارف پیش کرو۔ قبر میں جب پوچھیں گے فرشتے، اپنا تعارف پیش کرو۔ کیا تو کہہ دوں، بڑی توجہ میرے کر کے، کہہ دوں گا کہ میں تو ہوں بس، کہ کہہ دوں گا کہ، مختیار بھائی، کہ کہہ دوں گا کہ میں تو ہوں بس منگتا کملی والے کا۔ قبر میں جب پوچھیں گے فرشتے کہ اپنا تعارف پیش کرو، کہ کہہ دوں گا کہ میں تو ہوں بس منگتا کملی والے کا، کہ کہہ دوں گا کہ میں تو ہوں بس منگتا کملی والے کا۔ اے مولا ایک بار دکھا دے چہرہ کملی والے کا۔ پیارے دوستو، حمد و صلوٰۃ توں بعد ماشاءاللہ، میں سوہݨے نبی دا معجزہ تہاݙے گوش گزار کرنا چاہنداں۔ جیندی توجہ، اچا آکھو سبحان اللہ۔ او میرے پیارے آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، جݙݨ میرے سوہݨے نبی نے نبوت دا دعویٰ کیتے، جݙݨ نبوت دا دعویٰ کیتے، ابو جہل پریشان تھی ڳئے، عتبہ عتیبہ پریشان تھی ڳئے جو اے کیا پیا تھیندے، جیڑھا وی سوہݨے نبی دے چہرے کوں ݙیہدے، جیڑھا وی واللیل دے زلفیں کوں ݙیہدے، ڈھیر سارے لوگ گرویدہ تھیندے ویندے ہن۔ ابو جہل نے سارے اپݨے رشتے داریں کوں سݙے، سارے اپݨے چیلڑیں کوں سݙے۔ انہیں آکھے ہݨ مشورہ کرݨا چاہندے سے، مشورہ کروں جو کیتا کیا ونڄے۔ جیڑھا وی ویندے نبی سئیں دا تھی ویندے، ساݙے بندے گھٹدے ویندن، انہیں دے ودھدے ویندن۔ اوں آکھے ہݨ کیتا کیا ونڄے؟ مشورہ کیتے۔ اوں آکھے کہیں کی مشورہ ݙتے، کہیں کی مشورہ ݙتے۔ تہاݙی توجہ ہے سئیں؟ سبحان اللہ۔ کہیں کی مشورہ ݙتے، کہیں کی مشورہ ݙتے۔ ابو جہل آکھے، ہاں ہاں، میݙے ہک ذہن دے اندر خیال پیا آندے۔ انہیں آکھے، کیا خیال پیا آندے؟ اوں آکھے، میݙے ذہن دے وچ اے خیال پیا آندے جو یمن دے وچ ہک بادشاہ ہے، جیندا ناں مالک حبیب بن یمنی بن مالک ہے۔ میݙے پیارے دوستو، اوکوں میں خط لکھینداں، وݙا ذہین ہے، وݙا عقل مند ہے۔ اوکوں آکھوں جو او ہے جیڑھا سوال کریسی، او ہے جیڑھا گفتگو کریسی۔ انہیں آکھے، ٹھیک ہے، جلدی کر، خط لکھݨ دی کر۔ جلدی کر، خط لکھݨ دی کر۔ ابو جہل جیڑھا خط لکھیسی، میݙے پیارے، جیڑھے ویلے خط لکھیسی، خط پہنچ ڳئے قاصد دے ذریعے حبیب بن مالک یمنی۔ جیڑھے ویلے خط ݙٹھیسی، پیغام سݨیسی ابو جہل دا، پیغام سݨ تے تیاری کرݨ پئے ڳئے جو میں ویساں، تیاری کیتی سی۔ ہݨ تیاری کریندا ہویا المختصر ݙساں جو مکے دے وچ آ ڳئے۔ وچ آ ڳئے۔ جیڑھے ویلے مکے وچ آئے، ابو جہل تاں انتظار کریندا کھڑا ہئی۔ انتظار دے وچ ابو جہل۔